نہ کہیں یار نال لڑ سڳدوں، نہ کہیں خار نال لڑ سڳدوں۔ زندگی بے تکی کہاݨی ہے، اپݨے کردار نال لڑ سڳدوں۔ پیر کولوں جو یار نی ملیا، کوݨی دربار نال لڑ سڳدوں۔ اے ݙٹھی ہتھ ٻدھیندے پئے سے، تیں جھئیں فنکار نال لڑ سڳدوں۔ سݨدوں جو عشق تھی ڳئے یوسف کوں، کوݨی بیمار نال لڑ سڳدوں۔ ہݨ شاکر ساݙی نئیں نبھدی، توں اپݨے گھر، اساں اپݨے گھر۔ کہیں غیر دی سانول اوقات نہ ہئی، ساکوں اپݨے یار تباہ کیتے۔ اوندے بارے جو ڳالھ ٹر پووے، ساݙی زندگی دا سال ٹر پووے۔ اساں پچھلا سوال سوچوں پئے، اوندا اڳلا سوال ٹر پووے۔ ٻال گم تھیوے کہیں شکاری دا، ول او ہرݨی دے نال ٹر پووے۔ جیندے راہیں تے ٻیٹھے مد گزری، اونکوں ہووے اٻاہل ٹر پووے۔ تیݙے ڳالھیں کریندے رہ ویندوں، متاں ساݙی کوئی ڳالھ ٹر پووے۔ ہیر چوری کھواوے ٻیٹھی، ایݙو رانجھے دا مال ٹر پووے۔ حسن دی ریت اے یوسف ازلاں توں، عشق دی ڳالھ ٹر پووے۔